ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي شڪارپور مان خبر ڏيندا هلون. جمعيت طلباء اسلام تعلقه شڪارپور مجلس عامله جي دوستن جو اهم اجلاس اڄ حاجي خواستي بروهي ۾ فضل الرحمان بروهي صدر جمعيت طلباء اسلام تعلقه شڪارپور جن جي صدارت هيٺ ٿي گذريو. اجلاس ۾ خصوصي شرڪت جمعيت طلباء اسلام صوبه سنڌ جي deputy press secretary Muhkam Uddin Brohi ۽ عامله جي دوستن عبدالعزيز پهوڙو، فهيم احمد ڪاڪي پوٽو، مختيار احمد بروهي، محمد قاسم بروهي، عبدالحنان بروهي، احمد علي نصرالله بروهي جن شرڪت ڪئي. اجلاس ۾ دوستن جي صلاح مشوري بعد هر هڪ دوست کي پابند ڪيو ويو ته 6 جنوري تي مولانا بخت الله پهوڙ واري مدرسي ۾ ٿيندڙ عمومي جي اجلاس کي ڪامياب بڻائڻ لاء وڌ کان وڌ محنت ڪريو. ان کان بعد تعلقه شڪارپور يونٽ شاهه ولي الله جي عمومي اجلاس ۾ عامله جي دوستن شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.